السلام عليڪم دوستو ڪيئن آهيو اميد اوهان سڀ ٺيڪ هوندا دوستو اڄوڪي هن وڊيوز ۾ اسان ڳالهه ٻولهه ڪنداسين ڊراما سوپ سيريل زهر زندگي ڊرامي جي ٽاپڪ تي ڪجهه ڏينهن پهريان اسان ڊراما سيريل زهر زندگي جي ٽاپڪ تي وڊيو ڪون ٺاهيو هيو ۽ اسان فنڪارن جي ٽاپڪ تي ڪجهه بايوگرافي ٺاهي هئي اوهان کي انهن جي باري ۾ ڪجهه انٽرسٽ معلومات ڏني هئي سو ڪافي سارا دوست چوندا هيا ته ڀائي اسان کي ڊراما سيريل زهر زندگي جي ٽاپڪ تي ڪجهه وڊيو ٺاهيو سو انهن دوستن جي لاء اڄوڪي هيء وڊيو خاص آهي سو وڊيو اسٽارٽ ڪرڻ کان پهريان جيڪڏهن توهان اسان جي هن وڊيو کي لائڪ نه ڪيا ته مهرباني ڪري لائڪ ڪندا ڪمينٽس ڪندا ۽ جيڪڏهن توهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي هن YouTube channel Sindhi showbiz update کي سبسڪرائب ڪرڻ نه وساريندا سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي ڪلڪ ڪري نوٽيفڪيشن آل ڪندا ته جيئن اهڙا ئي مزيدار وڊيو اوهان کي ڏسڻ وٽان ملندا رهن. ته دوستو اچو ته هن وڊيو کي شروع ٿا ڪيون. دوستو جيئن ته مان توهان کي ٻڌائيندو هلان ته ڪجهه ڏينهن پهريان ڊراما سوپ سيريل زهر زندگي جي رڪارڊنگ ٿيندي هئي ۽ جيئن ته انهيء جا ڊرامي جي رڪارڊنگ جا ڪجهه وڊيوز مون اوهان دوستن جي اڳيان پيش به ڪيا هيا ۽ يقينن انهن وڊيوز ۾ اوهان اهي رڪارڊنگ جا ڪجهه وڊيوز ڪلپس اوهان دوستن ضرور ڏٺا هوندا. تمام بهترين اهي وڊيا هيا ۽ جيڪڏهن توهان دوستن اهي وڊيا ڏٺا هوندا ته اوهان دوستن کي اهي وڊيا ضرور پسند آيا هوندا دوستو ۽ مان توهان کي هاڻي ٻڌائيندو هلان ته ڊراما سوپ سيريل زهر زندگي ڊرامي جي رڪارڊنگ جيڪا هئي اها ڪجهه ڏينهن پهريان رڪارڊنگ ٿيندي هئي ۽ هينئر جيڪا آهي رڪارڊنگ اها ختم ٿي چڪي آهي هن ڊرامي جا ايپيسوڊ ڪل ئي هڪ سئو رليز ڪيا ويندا ۽ ان کان مٿي ڊرامي کي نه هلايو ويندو ۽ مان توهان کي ٻڌائيندو هلان ته هن وقت هن ڊرامي زهر زندگي جي رڪارڊنگ ختم ٿي چڪي آهي ۽ جيئن ئي هن ڊرامي زهر زندگي جي رڪارڊنگ شروع ٿي ته اوهان دوستن کي مان ان ڳالهه بابت ضرور آگاهه ڪندس. دوستو جيئن ته توهان کي خبر آهي هن ڊرامي ۾ تمام بهترين سنڌ جا نالي وارا ۽ مشهور اداڪار ڪم ڪري رهيا آهن جنهن ۾ جيئن ته اسد قريشي، سيد نثار شاهه، اعظم مينگل، عزيز قمبراڻي ۽ ان کان علاوه حبيب پنهور ۽ ان کان علاوه رمشا شهزادي، شميم شيخ، شمع منگي، فرزند ملڪ ۽ ان کان علاوه ٻيا ڪافي سارا ايڪٽرس آهن جنهن جا نالا اسان کي ڪجهه گهٽ اچن پيا سو بهرحال اوهان دوستن کي اسان آگاهه ڪندا پيا اچون. دوستو اڄوڪي وڊيو جيڪڏهن توهان کي پسند آئي هجي ته اسان جي هن وڊيو کي لائيڪ ڪندا ڪمينٽس ڪندا ۽ اسان جي چينل تي جيڪڏهن توهان پهريون ڀيرو آيا آهيو ته مهرباني ڪري اسان جي هن چينل سنڌي شوبز اپڊيٽ کي سبسڪرائب ڪرڻ نه وساريندا سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي ڪلڪ ڪري نوٽيفڪيشن آل ڪندا تاڪه جيئن اهڙا ئي مزيدار وڊيو اوهان کي ڏسڻ وٽان ملندا رهن ملنداسين نيڪسٽ وڊيو ۾ الله حافظ.